السلام عليكم مشاهدين، كي دايرين؟ لاباس عليكم؟ وليداتكم، ميماتكم، هلياتكم؟ سمحوا لي والله لا غيبت عليكم بزاف شوية، سمحوا لي اليوم رجعت معكم. ان شاء الله كاع راكم بخير وعلى خير يا رب العالمين. قولوا السلام d'abord. Bonsoir les abonnés, comment ça va؟ Bien, bien. Ouais, ça fait longtemps qu'on n'a pas fait de vidéo. Donc là, on était un petit peu occupé. Allez, là, on va retourner à faire des vidéos. Et on va vous proposer des recettes comme d'habitude. Voilà. Donc aujourd'hui, on va faire une recette simple. Je laisse la parole à ma femme et après c'est moi qui الروز. traduis. الروز راني حطيته معاكم، درتو في القناة، غير تتخالف غير مع ال boulettes. بغيت ندير la sauce تاعو تاع ال boulettes مع الروز. Voilà. يجي magnifique. هنا درت مغرفه زبده. Donc une cuillère de beurre et 500 grammes de riz. خلو شوية يقلى لنا شوية. Voilà. Voilà, 500 grammes de blé. طريقة dans une poêle. Voilà. Vous mettez 2 cuillères de beurre. نخلوه هكا يتقلى شوية داخل هذاك الزبده. Et puis mélanger tout doucement. نديرو شوية ملح. Un petit peu de sel. Pas beaucoup، شوية حقنا ال goût تاعو ملح. Voilà. Un petit peu de sel. Il y a des ingrédients là. لا لا لا، لا ما نديرش فيه هذا، غير الملح والكاروط، ومن بعد ندير فيه الكاروط يطيب. Ah ouais. Là, ها هي la sauce. معاكم، سمحوا لي نقلب نقلع، بسم الله، نديرو البصل. Donc on a mis combien d'oignons؟ Deux oignons. Oignon. Alors, allez, un oignon avec du coriandre. La même chose، انا اللي قاعد مالك غير تتخلف غير من ندير، راني دايرة la sauce تاع ال boulettes، c'est tout، parce que اللي درتها نوريها لكم الحصونه. Donc là on fait refumer viande hachée, refumer boulette de viande. Boulette de viande hachée. Voilà. En sauce. هذه هي المشاهدين. Voilà. طريقة جديدة. انا نخليه يقلى لنا شوية. Comment allez-vous avec le confinement؟ Le boulot, ça va؟ Bien, bien, bien. نزيدو شوية زيت. Un petit. إيه شوية شوية باش ما Vous rajoutez une cuillère d'huile. شوية. Voilà. شوية. Là, vous prenez 500 grammes de viande hachée. حقا نشعل. واه جيب لي de l'huile، excuse-moi. هنا غير شوية شوية حق ما يتقلى لنا الاخر. Une cuillère d'huile. Non mais déjà les oignons ça fait déjà de l'huile, hein. C'est rien. Voilà. بلي. Voilà. هنا نديرو فيه غير البصل والشيش و Et l'autre comme l'habitude. Voilà, l'autre moitié de oignon coriandre vous mélangez avec la viande hachée. Voilà. Poivre. Bzar, poivre. Voilà, deux ou trois pincées de poivre. Paprika. Chercher une cuillère. Ça sent bon déjà. On va fumer ça. On va fumer, ça sent bon. مزيان، خلي يتقلى شوية، قلنا شوية، بسم الله. Paprika, une demi-cuillère à café. Curcuma, une demi-cuillère. حلقومة. Voilà. بالعربية حلقوم. راس حانوت. ها راس الحانوت اللي تكثروا، راس الحانوت Une يجي cuillère. Une cuillère et demie. Voilà. راس الحانوت يجي عنده goût. Ah, راس حانوت faut rajouter un petit peu de sel. Un petit peu de sel. Une cuillère à café. لا شي cuillère à café. Une demi-cuillère à café. يملحوا كلش. لا ما عندكش. ما عنديش les جاج. يا حول. ها كملت. ولا لا لا لا. صافي، donc j'ai mis carottes ici. Voilà. Deux carottes râpées, on a mis. Voilà, je vais manger avec le riz. Après, vous mettez Magnifique. هذه de الماء هذا اللي غير تاع الاخر. تايلاند. تاع. Voilà. Ça, c'est du riz fumé thaïlandais. C'est magnifique والله يجي عنده bon goût الحمد لله. Voilà. J'ai un ami qui est marié avec une Thaïlandaise. Je lui ai dit ce plat. Je sais pas il va mettre la vidéo. Il va se reconnaître, j'espère. Vous mettez deux trois bols d'eau, une casserole d'eau. Voilà. Voilà. يكون يشوفكم ولا حاجه ما يكونش طاب Voilà. نزيدو فيه. Voilà. و parce que هذا Il boit. هذا يطيب كاع ما يخرجش. Voilà. Vous mettez une casserole d'eau et vous laissez mijoter dedans. Magnifique. نزيد فيها encore شويه. Un petit peu encore. Parce que باش يطيب نيشان معاه Ah oui. ما نزيدولوش كاع. Une casserole et demie. ما Voilà. نزيدولوش دوك يطيب فيه هذا تاعو نيشان. Voilà. Voilà. هو كنديرو Là, pour la sauce. Ça, c'est pour la sauce de la viande hachée. Donc, on met une cuillère à café paprika, طوماطيش نسيت باش نشري طوماطيش. Curcuma. نص Voilà. بغيفه غير نص. Demi-cuillère, hein. Suivez bien. غير راس إيه، الحانوت حانوت. يتعمروا une cuillère. Là, vous mettez une cuillère parce que ça donne du goût. Voilà, une cuillère pleine. Poivre. كاع ما نديرو شويه بزاف. Voilà. اجي نشري طوماطيش. Une tomate pelée. Carotte. Voilà. Voilà, une tomate. Une tomate pelée. حرك حرك بدك تحرك تبع الكاميرا. Ah, ce sandwich, c'est moi qui fais le. Avec le plat là. Voilà, une tomate. Voilà, une tomate pelée. Ah, et voilà. Magnifique, regardez. خلينا نطلع شويه. مم. يطلع غير شويه وصافي. شحال فيها minutes؟ 8 مثلا. هذه احسن خليه يتقلى. Voilà مشاهدين راهو كنديروا له هكا. Voilà. Avec tous les épices, coriandre, hanout, coriandre, paprika, et comment on appelle ça? حلقوم. Voilà ديروا له غير هكا ولات هكا صغير هكا comme ça. Voilà, curcuma. Comme ça نديروا له غير هكا. Voilà, fait des petites boules. هاني صايده نديرو هنايا نديرو فيه الماء. Là, on va mettre une casserole d'eau. Comme ça, les rats. Voilà, voilà. La famille. بسم الله. Voilà, une casserole d'eau. Ah, et voilà. Là, vous laissez la sauce se faire tout doucement. À ébullition. Voilà, tout doucement. صافي stop. Voilà. Voilà, et on revient avec vous. مشاهدين صافي البولات نديرهم غير هكا صغيرين هكا ما نديروش كيما تاع l'habitude اللي نديرو مع البطاطا. نديرو غير هكا صغيرين تاع الروز. Voilà, faites juste des petites boulettes, regardez. Voilà. La sauce des boulettes qu'on a fait. Là, vous mettez la viande hachée et voilà. Et vous laissez cuire. Voilà, bien faire. هكا تاع الروز نديروها غير صغيرين. ايوا ان شاء الله تعجبكم المشاهدين، ديروا les bons commentaires. امين. Merci pour التعليقات الزوينات، merci pour البنات اللي دخلوا عندي جديد، مرحبا بكم عندي، مرحبا بك، مرحبا بيا عندكم. ولا ميرسي هذاك اللي عاوننا فاني. ميرسي هذاك الخويا ولا Partagez les vidéos. Partagez. اللي عاوننا مسكينه، يعطيهم الصحه، الله يشد لهم عزيز عندهم. الروز هاي المشاهدين، الروز طاب، شوفوا. Voilà, regardez le riz. شوفوا كي داير هكا يطيب واحد الساعه. Voilà, نشف. Voilà, نقصوا له، غير ديروا له النار مهيله. شحال une demi-heure. Voilà, demi-heure. Une demi-heure, il est cuit. Allez. نرجع معاكم. À tout à l'heure. Voilà المشاهدين، ça y est الاخر تاعنا طابت، الروز تاعنا طاب، بسم الله على بركة 10 دقائق. Voilà, عند ساعه. غير fumée علامه. ان شاء الله يعجبكم المشاهدين. نوجد لكم une assiette. لكم l'assiette. والمشاهدين راكم بعاد عليا، كون عطيتها لكم المشاهدين، سمحوا لي اللي راهي تتوحم. Voilà. ايوا عمركم l'assiette، حقكم في الجنة ان شاء الله. الله ينور طريقكم كيما راكم فرحيني، ربي يفرحكم ان شاء الله في وليداتكم، في ميماتكم، اللي عندهم ميمتو راهي مريضه الله يشفيها له. امين. الجميع اللي راه عنده كاش واحد مريض ربي يشفيه، والله يرفع علينا ذا الوباء كيما شربت العين يا رب العالمين. اللهم نور طريقكم ان شاء الله، واللي راه يعاونني الله يعطي له الصحة، والله يشد له ولادو ويشد له ما عزيز عنده ان شاء الله. كيما راكم تعاونوا فيا، Partagez, partagez. يعطيكم الصحه. القناة تاعي ما بغاش تكبر، مش عارف من الله. حاجة واحد الوقت تكبر ان شاء الله. ان شاء الله يا ربي، راني بشوية بشويه. احنا فايت كبرنا تاعنا ان شاء الله يا ربي. انا اطلب من كل واحد ان شاء الله ربي ينجحوا في هذه الخدمة اللي كمصينا فيها، ربي ينجحنا فيها ان شاء الله يا ربي. والله ينور طريقكم، الله يشد لكم وليداتكم ان شاء الله، وينوركم يا المشاهدين. امين. الله يعطيكم صحيحتكم. امين. هيا صافي، دروك ندير la sauce. Voilà la sauce. طيب قولي لي. Voilà المشاهدين، هذه الطبسي تاعنا تاع viande hachée مع الروز. روز fumé. روز fumé، ان شاء الله يعجبكم. وهذه نقدم لكم هذه اسمها كاكي. كاكي كاكي، ان شاء الله نهديها للمشاهدين كامل. ان شاء الله راكم منورين ان شاء الله كيما هذه، ان شاء الله راكم شابين هكا وزينين. خلي كاكي هكا واخا. ان شاء الله يا ربي تعجبكم. زيرها مع ديروا les commentaires ان شاء الله، bons commentaires، ديروا les bons commentaires ان شاء الله وتعجبكم يا المشاهدين. سلمين على كاع الوطن وان شاء الله. راني العالم كامل، تحياتي للعالم كامل. نهدي هذا الطبسي ان شاء الله، نهدي هذا ال plat، نهديه للمشاهدين المتتبعات تاوعي، نهديه للعالم كامل، نهديه لليوتيوب ان شاء الله. هيا عندكم toujours جديد. الله ينوركم، بقوا على خير. الله يرفع علينا ذا الوباء ان شاء الله كيما مشت العين يا ربي. وعليك الاخر. والله يستركم. Voilà، واللي ان شاء الله راهي بالحمل ان شاء الله ربي ان شاء الله تسمح لي، واللي ان شاء الله ربي يسلكها ان شاء الله، يسلك كاع البنيات المسلمين كاملين وين ما كانوا ان شاء الله اللي راهم بالحمل. Bye bye les abonnés. السلام عليكم مشاهدين، تهلاو في رواحكم. À la prochaine. Votez pour nous. Pouce pouce pouce. انا 10 sur 10. Pouce pouce pouce. La prochaine fois toujours جديد. Allez, بقوا على خير. المشاهدين اللي يحكموا. Bye bye. Allez, ciao. السلام عليكم. À demain.